بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 14 تاریخ ہے صفر المظفر دی، 9 تاریخ ہے اڄ اگست دی، 25 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں دے پہ وکھری ڳالھ۔ امید کرنا میرے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں روز ہک ڳالھ کرݨ پیا چاہندا ہاں، لیکن میکوں بھل ویندی ہے۔ اڄ یاد آئی کھڑی، تہاݙے نال کر چھوڑاں۔ میݙا جیڑھا ٹک ٹاک اکاؤنٹ ہے، وکھری ڳالھ دے ناں نال، اوندے اتے میں اپݨے انہیں ویڈیوز دے وچوں سلیکٹڈ کلپ بݨا کے تہاݙی خدمت وچ پیش کرنا۔ ہݨ ہک ویڈیو ہے 13 یا 14 منٹ دی، اوندے وچوں 1.5 منٹ دا یا 2 منٹ دا کلپ تہاݙی خدمت وچ آندے۔ تساں ہوں کوں ݙیکھ کرے کوئی رائے قائم کر گھندو جیڑھے ویلے، اوں ویلے مناسب نہیں لڳدا۔ تساں اے سوچا کرو کہ 14 منٹ دی ویڈیو وچوں ہک 2 منٹ دا کلپ آیا کھڑے، تے ایندے پہلے کیا ڳالھ تھئی ہوسی، ایندے بعد کیا ڳالھ تھئی ہے۔ ایندے واسطے تساں میݙے یوٹیوب چینل وکھری ڳالھ دے اتے ویڈیوز کوں ݙٹھا کرو، تاکہ تہاکوں ساری ڳالھ تفصیل نال سمجھ آ سڳے۔ او ہک جڑت دا بہانہ ہے تہاݙے نال کہ تہاکوں کجھ نہ کجھ ݙیکھݨ کوں مل ونڄے۔ میں سیپریٹ ویڈیوز کائنی بݨیندا ٹک ٹاک دے اتے، میں انہیں ویڈیوز دے وچوں کلپ تہاݙی خدمت پیش کریندا۔ اتھائیں ہک بندہ ویڈیو کلپ ݙیکھ کرائیں راشد کرچو دے متعلق کمنٹ کیتی پیا کہ تساں تاں حکومت دے حق وچ ٻولو، تہاکوں تاں پیسے مل ویسن۔ تساں ایں کیوں نہیں آکھیا جو بھلی راشد کرچو نال دھوکا تھیا ڳئے؟ میرا بھرا، ڳالھ اوہا کہ توں جے تک مکمل ویڈیو نہ ݙیکھسیں، تیکوں ڳالھ سمجھ کائنا آسی۔ توں ویڈیو کوں ونڄ کے ݙیکھ میݙے یوٹیوب چینل دے اتے کل والی ویڈیو کوں۔ اوندے وچ میں افسوس دا اظہار ہی کیتے کہ راشد کرچو جیہیں خوبصورت نوجوانیں کوں ایسی موت نہ مرݨا چاہیدا۔ اور اگر کوئی کمٹمنٹ اوندے نال کر آیا ہوئے، اونکوں گھن آیا ہوئے، او سرنڈر تھی ڳیا اور او سدھے راہ دے اتے چلݨ دا متمنی ہا، تو اوندے نال اے نہ کرݨا ہا۔ ہک تاں جلدی جلدی تساں ایہو پیسے والے پاسے ویندو پئے کہ اینکوں پیسے ملدے ہوسن۔ کوئی نہیں ݙیندا پیسے کہیں کوں، میرا بھرا وا۔ اور الحمدللہ اساݙی اے سوچ ہی کائنی۔ خیر، اے تے ہک چھوٹی جئی ریکویسٹ ہے تہاکوں کہ تساں مکمل تفصیلی ویڈیوز میݙے ݙیکھݨ واسطے میݙے یوٹیوب چینل دے اتے تشریف گھن آیا کرو، تے اتھاں پوری ڳالھ ہوندی ہے پئی۔ میں ویڈیو دے وچ اڄ تھوڑا جیہاں ہیرو ازم دے اتے ڳالھ کریساں کہ ساݙی ینگ جنریشن ہے جیڑھی نویں نسل ہے، ایندے ہیرو کیوں ایسے لوگ بݨدے ویندن جنہیں کوں ہیرو نہیں آکھیا ونڄ سڳدا۔ اصل دے وچ اساں انسپائر تھیندے پیوں اے میڈیا کنے، سوشل میڈیا کنے۔ سوشل میڈیا اساکوں اتنی متاثر کر ݙیندے کہ اساݙے واسطے صحیح اور غلط دا فرق جیڑھا ہے او محال تھی ویندا ہے۔ ہݨ شاہد لنڈ ہا نا کچے دا ڈاکو، اوندے ٻہوں سارے ایسے کم ہن جیڑھے معیوب ہی ہن، جیڑھے قابل مذمت ہی ہن، جنہیں دے اتے شرم ہی محسوس تھیندا ہا۔ لیکن او جیڑھے ویلے آ کھڑدا کیمرے دے سامݨے، تساں اساں ݙیہدے ہاسے اوندی ویڈیو، اساکوں او بالکل سچا، کھرا اور بہادر انسان لڳدا ہا۔ اساں ہوں چیز کوں ݙیکھ کرائیں، اساں کݙاہیں شاہد لنڈ دے نال ونڄ ٻیٹھے تاں کائنا ہاسے۔ اساں اوندے نال نہ لین دین کیتا، نہ او ساݙا ہمسایہ ہا، نہ اساں اوندے کٹھے سفر کیتی کھڑے ہاسے۔ اساں اونکوں کیا سمجھ سڳوں ہا؟ اساں اونکوں ہوں 2، 4 منٹ دی ویڈیو جیڑھی ساݙے سامݨے ہے، ہوندے نال جج کرݨا ہا اور طے کر ݙیوݨا ہا کہ اے اچھا آدمی ہا۔ وجہ ایہا ہئی کہ میں محسوس کیتا ہا کہ اے پہلا ڈاکو ہے جیندے مرݨ دے اتے عوام افسوس دا اظہار کیتا ہے۔ ہݨ میں اگر اپݨی نوجوان نسل کنے پچھاں کہ تہاݙا ہیرو، ڈیرہ غازی خان سپیسیفک ڳالھ کروں تو تہاݙا ہیرو احمد خان طارق کیوں کائنی؟ جئیں پوری دنیا دے وچ تہاݙے علاقے دی پہچان بݨائی ہے، شناخت بݨائی ہے، تہاݙی زبان، ماء ٻولی سرائیکی کوں پروموٹ کیتا ہے۔ تہاݙا ہیرو اقبال سوکڑی کیوں کائنی، جیڑھا اپݨی شاعری اور ادبی سرگرمی دے عوض صدارتی ایوارڈ گھدی ودے؟ ڈیرہ غازی خان دی دھرتی عظیم دھرتی ہے، ادب دے لحاظ نال زرخیز، دلیری جوانمردی دے لحاظ نال زرخیز، تعلیم ہنر دے لحاظ نال زرخیز۔ ایسیاں ایسیاں ہستیاں ہن کہ جیڑھیاں تساں شاید سݨیاں نہ ہوون۔ او تاں ساݙے ہیرو کائنی۔ بشیر غمخوار صاحب ساݙا ہیرو کیوں کائنی؟ اساݙا ہیرو بصرہ مریڑی کیوں ہے؟ ساݙا ہیرو شاکا کھکھ کیوں ہوسی؟ ساݙا ہیرو شاہد لنڈ کیوں ہوسی؟ اے ساݙے ہیروز کیوں ہوسن؟ اساں راشد کرچو کوں اپݨا ہیرو کیوں بݨا گھندے ہوسوں؟ میں کل آلی ویڈیو دے وچ عرض کیتا ہا کہ ایسے خوبصورت پیارے نوجوان جیڑھے ہن، اے ضائع تھی کے ایں انجام نال دوچار نہیں تھیوݨے چاہیدے۔ اے وی ݙسایا ہامی، ولا ݙسیندا پیاں چلو، کہ اگر ہک نوجوان ذہن دے وچ سوچا ہا کہ میں ایں رستے کوں ترک کر ݙیواں، میں ریاست دے حوالے کریندا اپݨے آپ کوں، او جیڑھا میکوں جزا سزا ݙیسی، میں او بھگتاوݨ چاوݨ کوں تیار ہاں۔ او آیا تساں کنے، تساں اوکوں ایں طریقے دے نال دنیا توں ختم نہ کرݨا ہا۔ اے ہے میݙا موقف۔ باقی مقامی آدمی جیڑھے ہن نا، انہیں نال اگر رابطہ کریجے تاں او کہاݨی کجھ ٻی وی ݙسیندن، جیڑھی شاید تساں سݨݨ گوارا نہ کرو۔ ہݨ اے میݙا موقف آ ڳیا نا، ایندے بعد میں گزارش کراں کہ ریاست، عدالت یا ریاستی ادارے رعایت دے پہلو کوں یا آنیسٹی دے پہلو کوں ݙیہدو تاں تساں ایں کیوں بھل ویندو کہ جیڑھے لیڈی ڈاکٹر دے والد کوں دوران ڈکیتی مبینہ طور تے ہی راشد کرچو نے ماریا ہا اور بڑی بے دردی نال ماریا ہا، اے گرفتار تھیا ہا۔ اے پولیس، عدالت، اے سارا کجھ بھگتائسی۔ ہیں کیس دے وچ ولا راشد کرچو رہا ہی تھیا ہا۔ ایندے وچ ہݨ ناقص تفتیش آکھو پولیس دی، یا کوئی رعایت دا پہلو آکھو، یا مدعیں دے اتے کوئی پریشر، یا انہیں دی صلح جویانہ طبیعت، کوئی وی سبب بݨیا۔ بہرحال راشد کرچو اے کیس دے وچوں بری تھی کریں گھر آ ڳیا۔ راشد کرچو کوں اوں ویلے آکھیا ہویا تاں توں ہݨ بس چا کر، توں اڳوں تے ولا اے جرم دی دنیا کوں نہ اپناویں۔ ہوندے کجھ ݙیہاڑیاں دے بعد راشد کرچو نے انسپکٹر رضوان محبوب کوں شہید کیتے، جیندے ݙو چھوٹے چھوٹے ٻال تساں ݙیہدے پیو۔ اور ترائے پولیس آلیں کوں زخمی کیتے سی، جیندے وچوں ݙو حالی تک کھٹڑے دے اتے پئن تھئے، مفلوج تھی ڳن، پیشاب پاݨی نہیں کر سڳدے۔ راشد کرچو کوں کرٹیسائز کریسو کہ تیکوں اگر ریاست، حکومت فائدہ ݙے کریں تے اوں مقدمے دے وچوں باعزت بری کر چھوڑیا، کیا اوندے واسطے اپارچونیٹی نہ ہئی؟ کیا اے موقع نہ ہا اوں ساری چیز کنوں نکل ونڄݨ دا؟ او نہیں نکلیا نا۔ اوں رعایت کنے فائدہ نہیں سی چاتا۔ او مثبت رستے والے پاسے نہیں آیا۔ ایندی کیا گارنٹی ہے کہ اگر ہݨ اوندے نال دھوکا نہ تھیندا، جزا سزا بھگتا کریں راشد ول آوے ہا، تے ولا او اچھا انسان بݨ ونڄے ہا سئیں؟ ایندی کیا گارنٹی ہے؟ کیونکہ اوں بندے کوں ہک دفعہ ریاست، ریاستی ادارے بینیفٹ ݙتے، اوکوں چھوڑے نے، او گھر ول آئے۔ اوندے بعد اوں ولا جیڑھے کم کیتے، انہیں کوں ذرا غور کرو۔ ریاست، ریاستی ادارے یا عدالتاں، بینیفٹ آف ڈاؤٹ، شک دا جیڑھا فائدہ ہے، او ہمیشہ ݙیندی مجرم کوں۔ سمپتھی جیڑھی ہے نا، ہمدردی جیڑھی ہے، او ہمیشہ ملدی رہندی ہے مدعی کوں۔ ہݨ ہووے ہمدردی یا ہووے بینیفٹ آف ڈاؤٹ، او سب کنے زیادہ کہیں کوں ملے؟ راشد کرچو کوں۔ 40 مقدمات ہن ایں بندے دے اتے، 40 مقدمات۔ جائز ناجائز میں دعویٰ نہیں کریندا کہ جائز ہا یا ناجائز ہا۔ 40 مقدمے تے ہن، 40 ایسیاں وارداتاں تھین جنہاں دا پیرا او جیڑھا ہے راشد کرچو لو ڳئے۔ راشد کرچو بست کائنا کیتی ہئی۔ 40 جرم کرݨ دے بعد ہوندے اگر ذہن دے وچ خیال آ ڳیا ہا کہ میکوں ہݨ بس کر ݙیوݨی چاہیدی ہے، کہیں مائل کیتے، کہیں سمجھائے، کہیں قائل کیتے، او ایں رستے دے اتے آئے تے ولا پولیس کوں ایں نہ کرݨا چاہیدا ہا۔ اگر پولیس ایں نہیں کیتا، واقعی جیویں پولیس آہدی پئی ہے کہ ایندے ساتھی آئن، ساݙے اتے حملہ کیتے نے، ہک جیڑھا کانسٹیبل ہے، او شدید زخمی وی ݙسیندے پئے نے سارے وقوعے دے وچ۔ ہݨ خبر ہے تساں آکھسو اے سارا کجھ آپ کیتا ہوسن، جو کیتے نے، جیڑھا کجھ تھئے۔ ہݨ اے سارا کجھ سمجھاوݨ دے واسطے ولا ہک دفعہ میں تہاکوں موقف ݙتی ڄلاں کہ اگر پولیس نے اے سارا فرضی ڈرامہ رچائے تے پولیس دی زیادتی ہے۔ اگر 40 موقع ملݨ دے بعد، 40 پرچے یا مقدمے تھی ونڄݨ دے بعد راشد کرچو کوں خیال آیا ہا کہ میکوں بس کرݨی ہے، اوں بس کیتی ہئی۔ تے ولا اوندے ساتھیاں دا پولیس دے اتے حملہ کرݨ، ہک کانسٹیبل کوں زخمی کرݨ، نکل ونڄݨ، ولا ایں انجام تک پہنچݨ، اے وی ٹھیک کائنی۔ اللہ تعالیٰ میݙے ملک پاکستان دی خیر کرے، سارے نوجواناں کوں سمجھ بوجھ عطا کرے۔ میں اوں ݙیہاڑے ٻہوں خوش تھیساں جیڑھے میݙے نوجوان احمد خان طارق دے ݙوہڑے دے اتے وائس لپ سنک کریسن، یا بشیر غمخوار صاحب دی شاعری کوں سݨدے ہوئے سر مریندے ٻیٹھے ہوسن، یا انہاں the hero Iqbal Sokri ہوسی۔ اے تبدیلی ہوسی اور اے انقلاب ہوسی۔ لیکن حالی تک پوزیشن اے ہے کہ معاشرے دے ہک ادیب دی اگر ویڈیو آوے تاں اونکوں 400 بندہ نہیں ݙیہدا۔ علاقے دے کہیں بدنام ڈاکو دی ویڈیو بݨا تے لا ݙیو تاں اونکوں لکھاں لوک ݙیکھ ویندن۔ حالی وݙی دیر ہے، حالی اے انقلاب آوݨ کوں ٻہوں ساری دیر ہے۔ اللہ میݙے نوجوانیں کوں سمجھ ݙیوے، تہاکوں سکھ سلامتی ݙیوے، تہاݙے عزت شان شرم دی خیر ہووے، تہاݙے مال رزق اچ اللہ برکت ݙیوے۔ جتھ وسدے پیو اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔